کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر، امید کرینداں تساں ٹھیک ہوسو۔ میں ہاں تہاݙا بھرا محبوب، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے محبوب سیناواں۔ اڄ ڄلدے پئے شادی ہے، دیہاتی شادی دا تہاکوں پروگرام ݙکھیسوں، دیہات کیویں شادیاں تھیندین اور کیڑھے کیڑھے حساب نال جنج ویندی ہے اور کیا کجھ تھیندے اور کیویں ول آندن، سارا کجھ تہاکوں ݙکھیسوں کیویں ہوندے دیہات دے وچ شادی دا نظام۔ سنگت ݙیہدے پئے ٹرالیاں وغیرہ ساکوں سارے جیڑھے ہن تاں ٻچے تے بزرگ تے سارے ٹرالیاں دے وچ چڑھے ہوئے تے ٻاہیں مریندے ہوئے سارے۔ اے شادیاں وغیرہ دے وچ جیڑھا جیڑھا دیہات دے وچ حساب ہوندے۔ اے گھوٹ وغیرہ تہاکوں نظر آندا پیا ہوسی، اے گھوٹ دا ݙاݙا تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے سارے ویندے پئن سئیں، برات روانہ تھیندی پئی ہے، برات روانہ تھئی ویندی ہے۔ تے موٹر سائیکل تے چند دوست وی ویندے پئن پچھوں، جیویں برات دا نظام ہوندے۔ رستہ ہے سئیں، برات ہی رستے نال ویندی پئی ہے، دیہات دا کچا علاقہ ہوندے۔ تے اساں تہاکوں پتہ لڳدا پیا ہوسی، اساں موٹر سائیکل تے کیڑھے حساب نال اساں ویندے پئے ہیں۔ تے برات اڳاں ہے، اساں اوندے پچھوں ودے ہیں۔ تے اڳوں ہک جا ہے، اتھوں کٹیسوں، کیویں ولا اڳوں کیا کجھ حال ہوندے، او تہاکوں ولا سارا کجھ ݙکھیسوں۔ اے دیہاتی حساب ہی تہاکوں نظر آندا پیا ہوسی، فصلاں وغیرہ ہے، گھر مار ہے، کچیاں سڑکاں۔ برات وغیرہ ٹرالیاں تے ویندی پئی ہے۔ تے برات جیڑھی ہے نا، او ساری ہر رستے تے آ ڳئی ہے۔ اے تہاکوں برادری the reaction نظر آندا پیا ہوسی، گھوٹ وی آندا ݙیکھو تے سٻالا وی آندا ݙیکھو۔ دیہاتی حساب دے بندے جیڑھے ہن نا، ݙیکھو ڄٹ کیویں ودے رہندن اور کیویں کیویں کلچر ہوندے انہاں دا، تے کیویں تڑا تماشا ہوندا۔ ڄٹیں دی شادی ݙیہدے پئے ہوسو، دلچسپ عجیب ہوندی ہے، بڑی شغل تماشے والی ہوندی، ڄٹ ات ڳالھوں مشہور۔ اے سنگت ݙیہدے پئے وے، جھمر تاڑی لڳی آندی ہے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ سنگت نکڑے جوان دی جھمر دی ذرا توجہ ݙیوائے، کیڑھے حساب نال آندا پئے، رتوکا جھمر کوں ݙڑھا ودے تے شادی مکسی تے ایندا پتہ لڳسی جو ایندا کیا ریئیکشن ہے۔ اور باقی نوجوان وی سنگت بڑے لطف اندوز ہے، بڑا شغلہ ہے۔ وغیرہ لہہ ڳئے، ٹرالیاں مرالیاں کھڑیاں پئن، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے ٹرالیاں ہیں۔ اے برات دے بندے جتھاں ٻہݨن، او وی تہاکوں جا ݙکھیسوں۔ تے برات پچھوں آندی پئی ہے، اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے سنگت شادی دے وچ ݙیکھو جھمر تاڑی لڳی آندی، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ سنگت تساں نکڑے جوان دے ٹھمکے ݙیکھو، بس ٹھمکے ݙیکھو، ٻئی کساں ݙیکھو، نکڑے جوان دے ٹھمکے ݙیکھو۔ بڑی زور دی جھمر لڳی ہوئی، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ بڑا نکڑا جوان ݙیہدے پئے ہوسو خوش تھیا ودے۔ اور دولے والے دا دھمال وغیرہ سݨدے ٻیٹھے وے۔ اور پچھوں جیڑھے ہن تاں گھوٹ تے اوندے جیڑھے ہن نا ݙاݙا وغیرہ وی آندے پئن، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ برات وغیرہ آ ڳئی، اساں آئے ٻیٹھے ہیں۔ بندے ڈھیر ہن، جا تھوڑی ہے۔ پتہ نہیں ولا کیا کجھ تھیندے، او تہاکوں ݙکھیسوں۔ شادی تے آئے ٻیٹھے ہیں، ساری مخلوق تھئی پئی، حوصلی ٻیٹھی ہے۔ ٻچیاں دے تساں شغل ݙیہدے ٻیٹھے ہوسو، کیڑھے حال نال ہن اور کیا کجھ کریندے ٻیٹھے ہن اور کیڑھے کیویں ٻچے کیا کجھ ریئیکشن کریندے ٻیٹھے ہن، وݙے کیویں تاڑ تاڑ موبائل نال سو کجھ ݙیہدے ٻیٹھے ہن، جیویں او بندہ دیہاتی حساب the culture تہاکوں سارا نظر آندا پیا ہوسی، دیہات دے بندے۔ نیندر وغیرہ ݙیندے پئے۔ اچھا، ملک اکرم توں ٹھیک ہیں؟ خیر خیریت، سارے ٹھیک ہیوے؟ اللہ سر، رفیق توں وی ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ اچھا سائیں۔ مالا رش وغیرہ زیادہ ہے، مخلوق تھئی پئی، حوصلے ٻیٹھی ہے۔ اگر ہماری یہ ویڈیو آپ کو اچھی لگے تو سبسکرائب لازمی کر دیجیے گا۔